اکیل لباس مس اور ان شاء اللہ انہوں نے باردہ کا جناب نادر علی ناصر صاحب تمام ابا مجلس ادار کی قبولیت واسطے بابا زبلان در سلوا سکرین نظام تو انتہائی ادب جناب ملتمس اعتماد سے ریکویسٹ کرنا اپیل کرنا کہ تھوڑا تھوڑا ٹائم وہ حاضر ڈی ایم کے ذاکرین دی بک کثرت ہے تے وقت دی بک قلت ہے قبلہ تقوی صاحب تشریف کینے اگر چاچو نواز سیزر صاحب پیر بم حسن شاہ صاحب تقی خان کے عمر صاحب یہ آنے مولا دے بہت زیادہ ذاکرین ہیں وقت مختصر رہ گئے تے وقت دے نال اساں شفیع وی برآمد کرانی ہوندی ہے تھوڑی تھوڑی بس حاضر آؤ بسم اللہ دست دعا تلو شمس ہو امامت بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی آذہ الساعت وفی کل ساعت ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتا تسکنہو ارزقا طبعا وَتُمَتِّعَهُ فِيهَا طَوِيلًا یا رب الصادق علیہ السلام بے حق الصادق علیہ السلام عشوی صدر الصادق علیہ السلام بے ظہور الحجت رب صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد قائم زمانہ دی ذات ملکے باواز بلند صلوات پڑھو ماشاءاللہ کافی مومنین تشریف فرماؤ صلوات پڑھنا بہت بڑی عبادت سارے مل کے اونچی آواز نال درود پاک دی تلاوت تال جا
تھی غائب ہوں وسرا علی دی اندھیرا مسافراں کڈ نہ کر اتائی سے قبر تے منجھاڑو دتے اتنا سفر پھر تیری دعا دے لال چچ کی کوئی ذاکری نہیں نہ میں ذاکراں معصیت طالب علم سر دعا پینا واسطے پینی ہوئی خیرات چ ایک وین کرنا چاہندا ممبر بھائی بڑے ہن جڑے مکانی بن کے آیا لکھ دی قسم ہے کربلا دی جنگ جنگ نائی ظلم آئی میں نہ علی دی دھیاں ہو گئی دعا میں نے تو بعد میرا پیارا بھائی اسد مالک دی عزت پاک تے چیزاں کو کوئی زیادہ دیر رحمت نہیں نے اے دی مقصر بے قانون اور تکھی جنگ آئی چڑھ دے تو شروع آئی لہندے تے مک گئی آزان تو شروع آئی نماز تے مک جوانی تو شروع آئی ضعیفی تے مک بادشاہ حسین دادنا جا مدا خانا تے جنا کرا ہاتھ جوڑی کھنا اس جملے تے آجنا بھی بے شک نہ رو مرشد پاک دے علم نصب ہے جروڑے تے سر جا کے نوکر تو دیکھے میں کو اج دے دین دی قسم ہے کربلا دی اثر جنگ پاس دے بعد وہ تو شروع ہوئی دی لتھ پاک بی بی دی چادر تے میں اے دی مقصر بے قانون اور تکھی جنگ لکھ لکھ دفعہ ایڈی مقصر بے قانون اور دکھی جنگ آئی پیشی والے پھرا سونا بیٹھے رون دیو جوانی امانے مجلے سچی بات سمجھ کروں نہ تیرے چوتھے امام دا فرمانے میں دے پیوں مظلوم دے گا مجروں والا کبیرہ صغیرہ گناہ قدر کرو اتھا امام دے ایک اور فرمان سنویں رات روانا لئی ماں پیا فرمین ہے تو ساری زندگی اتنا روین جو دریا کی دے ہنجو نال دریا وڑ پوین امام پہ فرمین دلواتی فخر نہ کرے دے اتنا روڑا میری زیر سکینہ دی ہے کجیڑا قدمان جیڑی یادی آئی بابا شہید ہے
ਕੱਟਿਆ ਗੱਲ ਚਵਾਦ ਆਇਆ ਸਰਾ ਦੀਆਂ ਜੇ ਪਰੋਵਣ ਨਹੀਂ ਤਾਂ ਹਿੱਕਾ ਹੁਸੈਨ ਪਰੋ ਚਿੱਟੀ ਦਾੜੀ ਆਲਾ ਤੇਰੇ ਮਾਦਮੀ ਹੱਥਾਂ ਦੀ ਕਸਮ ਹੈ ਕੋਈ ਬਿਰਾਦ ਰੋਣ ਵਾਸਤੇ ਇਤਨਾ ਸਿੱਖਦੀ ਵਧੀ ਆਈ ਇਜਾਜ਼ਤ ਮਿਲਣ ਦੀ ਦੇਰ ਆਏ ਸੁਬਾਲੇ ਕਦਮ ਚਾ ਕੇ ਗਰੀਬ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਆ ਖੜੀ ਹੈ ਜੇ ਰੋਣ ਨਹੀਂ ਤਾਂ ਨਕਸ਼ਾ ਬਣਾਵੇ ਹਾਲਤ ਕਿਹੜੀ ਹੈ ਮੇਰ ਦੇ ਸਾਲ ਤੇ ਚਾਦਰ ਕੋਈ ਨਹੀਂ ਬਿਰਾਦ ਕਫਨ ਕੋਈ ਨਹੀਂ ਰੋ ਸਕਦਾ ਹੋਵੇ ਤਾਂ ਮੇਰ ਬਿਰਾਦ ਇੱਕ ਹੋਰ ਤਾਰਫ ਕਰਵਾਇਦਾ ਬਿਰਾਦ ਲਾਸ਼ ਪੱਥਰਾਂ ਤੀਰਾ ਤਲਵਾਰਾਂ ਦੇ ਢੇਰ ਤਲੇ ਆਈ ਮੇਰ ਦਿਆ ਦਿੱਤਾ ਰੁਝੇ ਹੋਇਆ ਰੁਝੇ ਆ ਤਲਾ ਲਾ ਦੀ ਗਰੀ ਅਜਾ ਹੁਸੈਨ ਬੋਲ ਨਾ ਬੋਲ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਮੈਂ ਕੋਈ ਸਾਲ ਰਹੇ ਆਦੀ ਏ ਮੌਲਾ ਆਦੀ ਮੈਂ ਛੇਗੜੀ ਸਲੇਮ ਕਰਨਾ ਹੀ ਆਦੀ ਏ ਮੈਡ ਮੈਂ ਕਰੀਆ ਪਾਕ ਸ਼ਾਹ ਪੈ ਵੈਨੀਆ ਉਸ ਨੇ ਗਰੀਬ ਦੀ ਲਾਜ ਤੜਪੀ ਆਵਾਜ਼ ਹੈ ਅੰਮਾ ਦੀ ਜਾਈ ਮਨ ਰਾਜਾ ਬੀਬੀ ਫਰਮਾਏ ਹੁਸੈਨ ਪੁੱਛ ਸਕਦੀ ਆ ਉਜੜੀ ਭੇੜ ਤੇ ਨਾਰਾਜ਼ ਕਿਉਂ ਹੈ ਸ਼ਬੀਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੰਮਾ ਦੀ ਜਾਈ ਮੈਂ ਕਲੋ ਕਾ ਕੁੱਟਾ ਮੈਂ ਕੋ ਸਾਰੇ ਸਜਣ ਮਿਲਣ ਆਏ ਨਾ ਨਾ ਮੁਹੰਮਦ ਆਏ ਬਾਬਾ ਅਲੀ ਆਏ ਹਸਨ ਬਿਰਾਏ ਮਾਲ ਹਰਾ ਮੇਰੇ ਜ਼ੁਕਮ ਚੁੰਮਦੀ ਰਹੀ ਹੈ ਅੰਮਾ ਦੀ ਜਾਈ ਆ ਮੇਰੇ ਦੂਰ ਦੇ ਸਜਣ ਆਏ ਉਹਨਾਂ ਦੇ ਮੈਂ ਲਾਈ ਤੂੰ ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਦੀ ਵੇੜ ਆਵੇ ਮੈਂ ਪੁੱਛ ਸਕਦਾ ਜੇ ਇਤਨਾ ਦੇਰ ਨਾਲ ਕਿਉਂ ਆਈ ਹੈ ਦਸਦਾ ਘੇਨਾ